تے سویرے ناشتہ کائنی سی کیتا، ایں ڳالھوں اساں اے پھلکی تے چھولے گھن گھدن۔ تے سویر دا اساں ناشتہ کریندے پئے ہیں۔ کھاندے وے تاں ویورو آؤ میݙے نال کھاؤ۔ صبح صبح the time ہے، ماشاءاللہ دھوپ اڄ نکلی کھڑی ہے۔ ݙیکھو جھڑ وی ہلکا ہلکا ہے، نہ تاں ݙو ݙیہاڑاں تاں مزید بارش ساݙے کول رہ ڳئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ ٻال صبح صبح سکول ڳئن، سکول وچوں ہݨ ولدے پئن تے ناشتہ اوہ کر کے ڳئن صبح دا۔ تے ہݨ آہدے کھڑن کئی ساکوں، اساں روٹی پکائی ہے، انہیں روٹی نہیں کھادی۔ میں کہ تساں کیا کھاندے وے، روٹی نہیں وے کھاندے؟ آہدن ساکوں جیڑھا نا ہٹ کے چیز اڄ کھوا۔ او کیڑھی چیز کھوا ساکوں؟ ساکوں آلو چاٹ کھوا۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو شروع کولوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ الحمدللہ اساݙی ہر ممکن ایہا کوشش ہوندی ہے تے اساں تہاݙے واسطے چنڳے چنڳے مووی بݨاؤں، چنڳے چنڳے مووی اپلوڈ کروں۔ تے انشاءاللہ اللہ پاک دے کرم تے فضل نال اساں تہاݙے واسطے چنڳیاں چنڳیاں ویڈیو بݨیسوں۔ تے اگر ساݙی ویڈیو پسند آوے تاں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ ساݙی ویڈیو شروع کولوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ اڄ دی تہاکوں ݙکھینے ہیں مزیدار ویڈیو، کرینے ہیں شروع۔ تے ٻال ہی ہونے بس ماشاءاللہ ڳئے ودن کئی سودے سودے گھنݨ۔ ابو انہاں دا ودا کائنی، ابو انہاں دا ڳیا ودے کم تے، مزدوری تے ڳیا ودے۔ او ہی آسن الحمدللہ تہاکوں اوندے نال ہی ملاقات کروا ݙیسوں۔ بس اے جیڑھا ہے ہݨ آلو بالکل تیار تھئے کھڑن۔ انہاں کوں ہݨ اساں کئی برتن وچ کڈھ گھنسوں۔ اے اساں ہݨ جیڑھا آلو پاݨی چوں کڈھ گھدے سے، اڄاں تک گرم ہن، اے ٹھر ویسن، ٹھنڈے تھی آسن، پچھے اساں انہاں دے چھلکے لہیسوں، ول تیار کریسوں۔ اے جیڑھا ہے اساں ہݨ جیڑھا ایندے ہی لہا گھدن، چھلکے شلکے لہا گھدن، ہݨ ایکوں صاف کر گھدے سے، ہݨ انہاں دے ٹکڑے ٹکڑے کریسوں۔ اے ہݨ جیڑھا ہے دھنیا ہے، ساوا دھنیا تے ݙو مرچاں، زیادہ نہیں سے پیندے، ٻال ہن، نہ کھا سڳسن، منہ کوں لڳ ویسن۔ لیکن اساں صرف ݙو مرچاں پیندے پئے ہیں تے انہاں دی چٹنی بݨینے ہیں۔ بالکل ہݨ چٹنی۔ اے ہݨ چٹنی تیار تھی ڳئی ہے بالکل۔ اے ہݨ چٹنی، ٻال ہݨ انتظار کریندے ٻیٹھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہݨ میں ٻالیں کوں بݨا ݙیواں، کھاؤں ایکوں۔ بݨا ݙیواں۔ ہاں۔ جی۔ جی ہاں۔ اے ہے پیاز کٹے ہوئے تے امرود، ٹماٹر تے ساوے مرچاں ہن۔ انہاں کوں مکس کر کے ݙیساں، انہاں کوں بݨا ݙینی آں، اے کھاسن۔ کھاؤ ابو، کھاؤ۔ نور فاطمہ توں اور تے تھی ٻہہ، ابو تے تھی ٻہہ۔ بالکل تیار تھی ڳئے، ہݨ کھاندے ٻیٹھن ٻال۔ اے ہے ساݙی چاٹ۔ ٻال ٻہوں شوق نال کھاندن۔ آہدے ہن اساں بازاروں ونڄ کے کھانے ہیں، لیکن میں کہنا بازاروں نہ، اتھے ہی کھانے ہیں، بس بݨا ݙینی ہاں تہاکوں۔ چنڳی لڳی پئی ہے؟ چنڳی بڑی۔ زبردست ہے۔ ہݨ چاٹ شاٹ ہی کھا گھدی ہے، ٻالاں کوں کھوا گھدی ہے۔ تے ہݨ ٻال یعنی کہ ٻہوں خوش تھئن، انہاں کوں چاٹ بݨا ݙتی میں، ماشاءاللہ۔ انہاں دا ابو آسی، انہاں واسطے وی رکھی میں، او وی ٹیسٹ کر گھنسن، تھوڑا چکھ گھنسن۔ تے ٻال ٻہوں خوش تھیندے پئن ایں ڳالھ اچ۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک سبسکرائب ضرور کریسو۔ تے الحمدللہ ایں وقت واسطے تہاݙے کولوں منگدے ہیں اجازت۔ اللہ حافظ۔